ہمشی وجہ ولید وفا لہتے سوپاری موپاری دو تاکہ مارا ہم دیوار ہو گئی۔ اولی سوپاری موپاری پیش دار۔ ابھی ولید مرچاں دیگل ورگے بھئی، دیگل ولید زورتا۔ واجہ، اے مئے سائیں زراں پکنک ءِ، اے منیگ ءِ، اے سراج ءِ گا، اے ولید ءِ گا، ولید ءِ بس ہمیشہ شوم ءِ۔ نو، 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 نو۔ پارٹی شما گندگا پکنک واسطہ تیاری کتا روگا ہیں۔ سرگتی اے مئے دو خاصیں مردم ہم جو کہ پکنک۔ اڑے تو چی گوشے بارے؟ ما چی بگوشاں ولید جان؟ چی گوشت کنے، اچھی گوشت کنے بگوش۔ ما ہمے گوشاں کہ سنگت جنزگاں پکنک یا۔ ہاں۔ ما شو گونڈیں گیدرنگی بھی۔ ہاں۔ سنگتانی مہر دوستی برجا باں۔ چی گوشے تو؟ بلے، بلے۔ بیا منا بگے۔ یک چلسی ہیں۔ او، ایشی، ایشی۔ دستی اتکی من نیگورا سریں۔ او ما سنگتانی انتظار ہیں کہ سنگت پشتا چہ پیداک اَنت۔ او وھدے کہ سنگت کایاں، گڑا انشاءاللہ ما در کائیں دیم پہ مرجانی آ۔ واجہ، اے وھدی ما رستیں کنٹانی آ نگورا، تو ما ولید ایک پروجیکٹے داتا کہ کنٹان چہ ہمیچو گاڑی گوزی شے حساب کن۔ تو ولید تقریباً ہمی 50 60 حساب کی شو دم برتا۔ جلدی دم با ولید بھائی۔ بس کار نور بگتے، دلا دوست مدار ہے۔ ابا منی بیا بلی، ما بے ترا سک بزگیں، دروگی ودار پہ زندگی، کم وداری گارے، اے بات منی تو کدی کائے۔ گونڈو بس کر تو بجنے واجہ۔ دات میارا کمزوراں۔ زبردست، زبردست۔ بسی مار نہ ستکا، ارسانی زرے سرپتگیں، تنگار نہ ستکگ، یاتانی شپی، یاتانی شپی، تیرت جکسینی دلارا، ہیال سر کتا تی مائیں گلارا، ٹپی گو نہ مرتگ، تی پیجار تمامی۔ قربان، قربان۔ تئی دار نہ ستکا۔ آسے تگے ارواں بسے ما۔